पहले आप तिलावत समाप्त कर लें, फिर इसके पढ़ने के जो फज़ाइल व फ़वाइद हैं वो आप तिलावत के बाद समाप्त करेंगे। सूरह अल-क़लम पारा 29 रुकू 3। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। नून वल क़लमि वमा यस्तुरून। मा अंत बिनिअमति रब्बिका बिमजनून। व इन्न लका लअजरन गैर ममनून। व इन्नका लअला खुलुक़िन अज़ीम। फसतुबसिरु व युबसिरून बिअय्यिकुमुल मफ्तून। इन्न रब्बका हुवा अअलमु बिमन ضل عن سبيله وهو أعلم بالمهتدين فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم أن كان ذا مال وبنين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين سنسمه على الخرطوم إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين ولا يستثنون فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن يغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلاومون قالوا يا ويلنا إنا كنا طاغين عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون إن للمتقين عند ربهم جنات النعيم أفنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون أم لكم كتاب فيه تدرسون إن لكم فيه لما تخيرون أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم لما تحكمون سلهم أيهم بذلك زعيم أم لهم شركاء فليأتوا بشركائهم إن كانوا صادقين يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون
فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين أم تسألهم أجرا فهم من مغرم مثقلون أم عندهم الغيب فهم يكتبون فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالآراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين۔ سورۃ القلم کی فضیلت اور برکت۔ اگر کسی کو چغل خوری، جھوٹ بولنے، غیبت کرنے کی عادت پڑ گئی ہو، بری عادت سے اگر وہ چھٹکارا پانا چاہتا ہے تو اسے چاہیے کہ آگے پیچھے درود شریف اور سورۃ القلم کو 3 بار تلاوت کر کے پانی میں دم کر کے اس پانی کو کنٹینیو بلا ناغہ 21 روز تک پانی پلا دیا جائے، انشاءاللہ اس بری عادت سے چھٹکارا پا جائیں گے۔ اور اگر سر میں کسی کے درد رہتا ہو تو اسے چاہیے کہ 21 روز تک اس سورہ کو 3 بار تلاوت کر کے 1 چمچ زیتون کے تیل میں دم کر دیا جائے اور اس تیل کو سر میں درد کی جگہ مالش کیا جائے تو انشاءاللہ درد سے نجات پا جائیں گے۔